أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دېگەن كىشىنىڭكى ئىلمۇ ئۇسۇل فىقھ دېگەن بۇ كىتابىدا دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئىمكانۇ ئىنئىقادىھى دېگەن مۇشۇ ماۋزۇ ئۈستىدە توختاپ قېپتىكەنمىز. كېلىپ توختاپ قالغاننىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. دەيدۇ ئۇ كىشى، ئىمكانۇ ئىنئىقادىھى. ھەم ئۇ ئىجما بارىسىدا. ئۇ ئىجمانىڭ ئېچىلىشىنىڭ مۇمكىنچىلىكى. ئىجما زادى دېگەن گەپ ئېچىلىش مۇمكىنمۇ؟ ۋە جۇمھۇر ئۆلىمالار، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ قاتارىدىن بولغان جۇمھۇر ئۆلىمالار مۇمكىن، ئىجما ئېچىلىدۇ. ئۇ مەۋجۇت. ئۇنىڭكى ئادەتتە، ئۇنىڭكى ئىجمانىڭ ئېچىلىشى مۇمكىن بولىدۇ دېسە، ۋە بۇنىڭغا بەزى تەتۈر بايراق چىقارغانلار، بەزى نەدداملار ۋە بەزى شىئەلەر ۋە ئۇندىن باشقىلار ياق دەپ، ئۇ ئىجمانىڭكى ئۇ مەيدانغا كېلىشى، ئېچىلىشى مۇمكىن ئەمەس دەپ تۇرۇۋالىدىكەن. دەيدۇ مانا، قالت طائفة من العلماء منهم النظام وبعض الشيعة إن هذا الإجماع الذي تبينت أركانه لا يمكن انقاضه عادة، لأنه يتعذر تحقق أركانه، وذلك أنه لا يوجد مقياس يعرف به إذا كان الشخص بلغ مرتبة الاجتهاد أم لم يبلغها، ولا يوجد حكم يرجع إليه في الحكم بأن هذا مجتهد أو غير مجتهد، فمعرفة المجتهدين من غير المجتهدين متعذرة. ئۆلىمالاردىن بىر تۈركۈملىرى شۇنداق دېدى. ئۇلارنىڭ قاتارىدا نەززام ۋە بەزى شىئەلەر بار. بەزى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ سىرتتىكىلەر. نېمە دېدى بۇلار؟ چوقۇم بۇ ئىجماكى ئۇنىڭكى ئەركانلىرى، يۇقىرىدا ئۇنىڭكى بىر قانچە ئەركانلىرىنىڭ بولغانلىقىنى تىلغا ئالغان. ئۇنىڭدىن يوق، تۆت ئەركاننىڭ بارلىقىنى تىلغا ئالغانتى. ئىجمانىڭكى ئەركانى تۆت دېگەن. ئۇنىڭكى، ئۇلار دەيدىكى، چوقۇم بۇ ئىجماكى روشەن بولدى، ئىجمانىڭ ئەركانلىرى روشەن بولدى. ئۇنىڭ ئېچىلىشى ئادەتتە مۇمكىن ئەمەس، دەپتۇ. نېمىشقا دېسە، تەس بولىدۇ ئۇ ئەركاننىڭكى، ئۇ ئىجمانىڭ ئەركاننىڭ ۋۇجۇد چىقىشى ناھايىتى تەس بولىدۇ. قانداق دېسە، ئاشۇ تەس بولۇشى چوقۇم شەن مەۋجۇت بولمايدۇ، تېپىلمايدۇ. نېمە بىلەن دېسە، بىر ئۆلچەم بىرلىكىنىڭكى، تونۇلىدۇ ئۆلچەم بىرلىكى بىلەن، قاچانكى شەخس ئىجتىھات دەرىجىسىگە، قاچانكى بىر شەخس ئىجتىھات دەرىجىسىگە يەتتىمۇ ياكى يەتمىدىمۇ دېگەنگە ئوخشاش بىر ئۆلچەم بىرلىك، ھەقىقىي مىقياس، ئۆلچەم تېپىلمايدۇ ئەمەسمۇ؟ شۇڭا بۇ يەردە ئىجمانىڭكى ۋۇجۇدقا چىقىشى مۇمكىن ئەمەس دەپ مانا دەپتۇ. ئۇ بىر ئادەم ئىجتىھات، مۇجتەھىد بولۇش ئۈچۈن ئۇنىڭ مەرتىۋىسى قەيەردىن قەيەرگە بولۇشى كېرەك، قانچىلىك ئىلمىي قابىلىيەت، قانچىلىك بىر ئىقتىدارغا ئىگە بولۇشى كېرەك، ياكى ئۇنىڭدىن يۇقىرىمۇ، تۆۋەنمۇ، ھەقىقىي بىر فورمۇلا، ئۆلچەم بىرلىكى، تونۇغىلى بولغان ئۇنىڭ تەرىپى يوق. ئىجتىھادنىڭ دەرىجىسىگە يەتتىمۇ ياكى يەتمىدىمۇ دەيدىغانغا. شۇنىڭ ئۈچۈن ئۇنى تونۇماق تەس. ئۇنى دېمەك، ئۇ يۈزدىن بۇ ئىجمانىڭكى ۋۇجۇدقا چىقىشى مۇمكىن ئەمەس دەپ قارايدىكەن. ۋە تېپىلمايدۇ ھەم بىر ھۆكۈمنىكى مۇراجىئەت قىلىنىدۇ. قايتىلىدۇ بۇ ھۆكۈمدە ھۆكۈم قىلىشقا ۋە مۇمكىن ۋە تېپىلمايدۇ بىر ھۆكۈمنىكى قايتۇرۇلىدۇ، قايتىلىدۇ ياكى بۇ ھۆكۈمدە ولا يوجد حكم يرجع إليه. قايتىلىدۇ مۇشۇ ھۆكۈمگە، ھۆكۈم قىلىش بارىسىدا. نېمە دەپ؟ شۇنىڭكى بۇ ئادەم يا مۇجتەھىد، يا مۇجتەھىد ئەمەس دەيدىغانغىچۇ، ئاشۇنىڭ بىر زۆرۈر، بىر لۇزۇم بولغان چاغدا بىر ھۆكۈم قىلىشقا قايتىلدى دېسەك، بۇنىڭ قايتقۇدەك بىر ھۆكۈممۇ يوق دەيدۇ. دېمەك، مۇجتەھىدلارنى تونۇش مۇجتەھىدلارنىڭ باشقىسىدىن بىراز تەس ئىش. مۇجتەھىدلارنى غەيرىي مۇجتەھىدلاردىنچۇ تونۇش قىيىن. ئۇ ۋەجىدىن بۇ نەددام ۋە بەزى شىئەلەرنىڭكى قارىشىدا نېمە بۇ ئىجما، ئۇنىڭكى ئىنئىقادى ئادەتتە ئېچىلىشى مۇمكىن بولمايدۇ دەپ قارايدىكەن بۇلار. ولو فرض أن أشخاص المجتهدين في العالم الإسلامي وقت حدوث الواقعة معروفون، فالوقوف على آرائهم جميعا في الواقعة بطريق يفيد اليقين أو القريب منه متعذر، لأنهم متفرقون في قارات مختلفة وفي بلاد متباعدة ومختلفو الجنسية والتبعية، فلا يتيسر سبيل إلى جمعهم وأخذ آرائهم مجتمعين، ولا إلى نقل رأي كل واحد منهم بطريق يوثق به. ئەگەر پەرەز قىلىنسا، ئىسلام دۇنياسىدىكى مۇجتەھىد ئۆلىمالارنىڭكى مۇجتەھىد بولغان شەخسلەر شۇ بىر يېڭى بىر مەسىلە، يېڭى بىر مۇئاسىر، ئۇنىڭ ئوخشىشى مۇنىڭدىن بۇرۇن كۆرۈنۈپ باقمىغان بىر ۋەقەلىك، بىر يېڭى مەسىلە ئۆزى بىر پەيدا بولغان چاغدا، ئىسلام دۇنياسىدىكى پۈتۈن مۇجتەھىد ئۆلىمالارنىڭ ئۆزىنى شۇنداق نېمە دەپ، بىر نېمە دەپ تونۇشلۇق بۇلار. مەرۇپ، ھەممىسى ئېنىق بۇ، تونۇلغان. پالان دۆلەت پۇستانى ئۆلىمالار بار، پۇستان دۆلەت مانچىك ئۆلىمالار بار، پۇستان مانچىك ئۆلىمالار بار دېگەنگە ئوخشاش. شۇنداق پەرەز قىلىنغاندىمۇ، ئىسلام دۇنياسىدىكى مۇجتەھىد بولغان ئۆلىمالار تونۇشلۇق بۇلار دېگەندىمۇ، تامام ئۇغۇ تونۇشلۇق بولسۇن. ئەمما ناتونۇش بولغان يېرى قايسى دېسە، فالوقوف على آرائهم جميعا في الواقعة بطريق يفيد اليقين أو القريب منه متعذر. ئەمما ئۇلارنىڭ ھەممىسىنىڭ بىردەك كۆز قاراشلىرى ئۈستىدە توختىلىش بۇ يېڭى مەسىلە ئۈستىدە. مەيلى بۇ 100% يەقىنىي پايدا بېرىدىغان يوللار بىلەن بولسۇن، ياكى يەقىن ئەمەس، يەقىندىن سەل تۆۋەنراق، ئەڭ يۇقىرى پەللىسى يەقىن، ئۇنىڭدىن سەل يېقىن يېنىش بولغان ئىلىم، مەسىلەن. ئۇ يەقىنغا يېقىنراق بولغان، يەنى ئىلمىي يول بىلەن بولغان، ئىلىمنى پايدا بېرىدىغان مانداق يول بىلەن بولسۇن، بۇ يېڭى مەسىلىلەر ئۈستىدە ئۇلارنىڭكى توختالغان بىردەك كۆز قاراشلىرىنىڭ ئۈستىدە توختىلىش ھەم قىيىن. بۇ شەخسلەرنىڭ ئۆزىگە ماقۇل، بەلگىلى بۇلار. ئۇلارنىڭ شەخسىيىتى، تۇغان ماكانى، ئۇلارنىڭ ھەممە ئەھۋالىنى بىلگىلى بولار. ئەمما ئۇلارنىڭ كۆز قاراشلىرىنى ھەممىسىنى بىلىپ بولۇش بۇ تەس دەيدۇ. چۈنكى ئۇلار ئوخشىمىغان قىتئەلەردە چېچىلىپ كەتكەنلەر، ئۇ ئىسلام دۇنياسىنىڭ مۇجتەھىد دەرىجىلىك بۇ ئالىم دەپ سانالغانلار، ئۆلىما دېگەنلەر ئوخشىمىغان قىتئەدە چېچىلىپ كەتكەنلەر. ۋە يىراق-يىراق شەھەرلەر شۇنداق چېچىلىپ كەتتى بۇلار. بۇلارنىڭ بۇ جىنسىيىتىنىڭ ئوخشاشماسلىقى، بۇ دۆلەتتىن، ئۇ دۆلەتتىن، يەنە بىرسى يەنە بىر دۆلەتتىن ياكى ئوخشىمىغان قىتئەلەردىن بولغانلىقى ۋە تەبەئىيەتى ۋە بۇنىڭكى تەبىئىيىتىنىڭ ئوخشاشمىغان كۆز قاراش، ئوخشاشمىغان مەسلەك، بۇ خىل ھەقتىكى ئوخشاشماسلىق، قانداق بولىدۇ دېسە، ئوڭۇيۇلمايدۇ-دە. ئۇلارنىڭ ھەممىسىنىڭ جەمئىي ھېلىقى توپلاشقۇچە بىر يول ئوڭۇيۇلمايدۇ. ۋە ئۇلارنىڭ ھەممىسىنىڭ بىردەك پىكىر كۆز قاراشلىرىنى ئېلىش ئوڭۇيۇلمايدۇ، دەيدۇ. ۋە يەنە ئوڭۇيۇلمايدۇ-دە. ئۇلاردىن بولغان ھەر بىرسىنىڭ كۆز قارىشىنىچۇ، ئۇلاردىن بولغان ھەر بىرسىنىڭ كۆز قارىشىنى نەقىل قىلىشقا، ئېنىڭغا ئىشەنچ قىلىنىدىغان يوللار بىلەن ئۇلاردىن بولغان ھەر بىرسىنىڭ كۆز قارىشىنى نەقىل قىلىشقا ھەم بۇ يول ئوڭايالمايدۇ، ئوڭاي ئىش ئەمەس ئۇ. شۇ ۋەجىدىن بۇ نېمە، ئىجمانىڭكى ئىنئىقادى ئادەتتە ئۇنىڭ ئېچىلىشى مۇمكىن ئەمەس دەپتۇ بۇلار. خوش، ولو فرض، ولو فرض أن أشخاص المجتهدين عرفوا وأمكن الوقوف على آرائهم بطريق يوثق به، فما الذي يكفل أن المجتهد الذي أبدى رأيه في الواقعة يبقى مصرا عليه حتى تؤخذ آراء الباقين؟ ما الذي يمنع أن تعرض له شبهة فيرجع عن رأيه قبل أخذ آراء الباقين؟ والشرط لانعقاد الإجماع أن يثبت اتفاق المجتهدين جميعا في وقت واحد على حكم واحد في واقعة. تامام. بۇ مۇجتەھىد ئۆلىمالارنىڭكى بۇ ئوخشاشمىغان دۆلەت، ئوخشاشمىغان رايون، ئوخشاشمىغان قىتئەلىدىكى مۇجتەھىد ئۆلىمالارنىڭ بۇ شەخسلەرنىڭ، بۇلارنى، بۇنى تونۇش، تونۇلدى دەپ پەرەزمۇ قىلايلى. ئەگەر پەرەز قىلىنسا، شۇنى چوقۇم بۇ مۇجتەھىد ئۆلىما، مۇجتەھىد بولغان شەخسلەرنىڭ ھەممىسى تونۇلدى بۇلار. ئۇ مەرۇپ، سانىغىلى بولغۇدەك كىشىلەر بۇ. دەپ پەرەز قىلىنسا، تامام. ۋە مۇمكىن بولسا ئۇلارنىڭ كۆز قارىشى ئۈستىدىن توختىلىش، پالانىنىڭ مانداق، مانداق مەسىلە ئۈستىدە مانداق ھۆكۈم قىلغان يا مانداقراق ھۆكۈم كۆز قاراشتا. پۇستانى پالان مانداق، مانداق كۆز قاراشتا بۇ مەسىلە دەپ، ئۇنىڭ كۆز قاراشلىرى ئۈستىدىكى توختىلىش مۇمكىن بولسا دەپ، ئۇنىڭ مۇمكىنچىلىكىنى پەرەز قىلايلى. مانا پەرەز قىلىنسا، ئۇلار ئېنىقىچۇ ئىشەنچ قىلىنغان يوللار بىلەن. تامام، بۇنىڭغا ماقۇل، بۇنىمۇ بۇ خەقنىمۇ تونۇغىلى بولىدۇ. بۇنىڭ كۆز قارىشىمۇ توختىلىپ تۇرغىلى بولىدۇ. ئۇمۇ مۇمكىن بولسۇن. فما الذي يكفل أن المجتهد الذي أبدى رأيه في الواقعة يبقى مصرا عليه حتى تؤخذ آراء الباقين؟ نېمە كېپىللىك قىلالايدۇ؟ نېمە كېپىللىك قىلىدۇ؟ شۇنىڭغىكى چوقۇم بۇ بىر يېڭى بىر مەسىلە ئۈستىدە ئۆز پىكرىنى ئاشكارا قىلغان بۇ مۇجتەھىد ئاشۇ پىكىر ئۈستىدە چىڭ تۇرغانلىقى ھەققىدە نېمە كېپىللىك قىلىدۇ؟ بۇ ئادەم تېخى مۇشۇ رەئيى ئۈستىدە بۇنىڭدىن يېنىۋالمىدى دېگەنگە نېمە كېپىللىك قىلىدۇ؟ ھەتتا قالغانلارنىڭ پىكرىنى ئېلىنغان قەدەر. نېمە كېپىللىك قىلىدۇ؟ ما الذي يمنع أن تعرض له شبهة فيرجع عن رأيه قبل أخذ آراء الباقين؟ ما الذي يمنع أن تعرض له شبهة؟ يەنى نېمە توسقۇنلۇق قىلىدۇ؟ ئۇنىڭغا بىردە بىر شۈبھە، ئۇ مۇجتەھىد دەپ ئېتىبارغا ئېلىنماقچى بولغان كىشىنىڭ ئۆزىگە بىردە بىر شۈبھە توغرا كېلىپ قېپتۇ. توغرا كېلىپ قېلىشتىن نېمە توسانچى بولۇپ قاپ قالىدۇ؟ توغرا كېلىپ قالسا قالىۋېرىدۇ. نېمە توسۇپ قالالايدۇ؟ شۇنىكى توغرا كەلگەي، بۇ مۇجتەھىد دەپ سانالماقچى بولغان كىشىگە بىر شۈبھە توغرا كېلىپ قالسا، توغرا كېلىپ قېلىۋېرىدۇ. نېمە توسۇپ قالىدۇ ئۇنى؟ كېلىپ قالسا قېلىۋېرىدۇ دەيدۇ. شۈبھە ئۇنىڭغا توغرا كېلىپ قالغاندىن كېيىن، بۇ مۇجتەھىد دەپ قارالماقچى، سانالماقچى بولغان ئادەم ئۆز پىكرىدىن يېنىۋالسا يېنىۋېلىۋېرىدۇ. ئاندىن كېيىن يېنىۋالغاي ئۇ ئۆز پىكرىدىن، باشقىلارنىڭ كۆز قاراشلىرىنى ئېلىشتىن بۇرۇن. والشرط لانعقاد الإجماع أن يثبت اتفاق المجتهدين جميعا في وقت واحد على حكم واحد في واقعة. بۇ ئىجمانىڭ شەرتى دېگەن شەرت، ئىجمانىڭ ئېچىلىش ئۈچۈن، ئىجما بولۇپ مۇكەممەل پۈتۈپ چىقىش ئۈچۈن بولغان شەرت نېمە دېسە، شۇدۇركى، سابىت بولغاي، پۈتۈن مۇجتەھىد ئۆلىمالارنىڭكى ھەممىسى بىردەك بىر نېمىدە، بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، بىر ھۆكۈمگە مۇئەييەن بىر يېڭى مۇئاسىر، ئۇنىڭ بۇنىڭچە ئوخشاش مۇندىن يۈز بېرىپ باقمىغان يېڭى بىر ۋەقەلىك ئۈستىدە، بىر ھۆكۈمدە، بىر ۋاقىتتا ھەممىسىنىڭ بۇ ئىتتىپاقى سابىت بولسا بولىدۇ. ئىجمانىڭ شەرتى بۇتى، ئىجمانىڭ مۇنئەقىد بولۇشىنىڭ شەرتى. ئەمما بۇنىڭدىن ئەمىن بولغىلى بولمايدۇ. كىم بۇنىڭغا بۇ مۇجتەھىد بولۇپ سانىلىدۇ؟ بۇ ئادەم مۇجتەھىد دەيدىغان ئادەم ئۈچۈن ماقۇل، بۇنىڭ شەخسىيىتىمۇ تونۇشلۇق ئىكەن، كۆز قارىشىمۇ تونۇشلۇق بوپتۇ. ئۇنىڭ پىكرىنى ئېلىش ئۈچۈن ماقۇل. ئەمما بۇنىڭ بىردە بىر شۇنداق كېتىپ بېرىپ، بىر شۈبھە توغرا كېلىپ قېلىپ قېلىپ، بۇنىڭ سەل لېڭىشىپ قېلىپ قالغان بولسا، ئۇ ئۆز كۆز قارىشى يېنىۋېلىشى مۇمكىن. بۇنىڭ ئۆزىنى ئىجما دېگىلىمدۇ؟ كىم ئۇنىڭ كېپىللىك قىلالايدۇ؟ بۇ ئادەم ياق، ئۆز پىكرىدىن يانمىدى. باشقا مۇجتەھىد ۋە جۇمھۇر ئۆلىمالار ئاشۇ پىكىرنىڭكى پىكىرگە ئوخشاش، شۇ پىكىردە، بۇ شۈبھە ئوتتۇرىغا چىقمىدى. بۇنىڭ ئۆز پىكرىدىن قايتىۋالمىدى دەيدىغانغا نېمە كېپىللىك قىلالايدۇ؟ ۋە ئۇنىڭ شۈبھىنىڭ مەيدانغا كەلمەسلىكى ئۈچۈن، ئۇ ئادەمنى شاشۇرۇپ قويۇش ئۈچۈن، ئۇ نېمە ئۇنىڭكى شۈبھىنىڭ دۇچ كەلمەسلىكىگە نېمە كېپىللىك قىلالايدۇ؟ نېمە مانى؟ شۈبھە كەلسە كېلىۋېرىدۇ دەيدۇ. ئۇ يۈزدىن بۇ نەددام ۋە بەزى شىئەلەر بۇلار دەيدىكەن-دە، بۇ ئىجمانىڭ ئىنئىقادى ئېچىلىشى مۇمكىن ئەمەس دەيدىكەن. يەنە ئۇنىڭدىن باشقا، يەنە بۇ ئىجمانىڭكى ئېچىلىشنىڭ مۇمكىن بولماسلىقىنى قوللايدىغان بۇ خىل پىكىرلىرىنىڭ قاتارىدىندۇر ئاشۇلارنىڭ پىكرى. ومما يؤيد أن الإجماع لا يمكن انعقاده، لا يمكن انعقاده. انعقد ينعقد، انفعل ينفعل بابى، بۇ پېئىل لازىم بولغان بولۇپ بۇ. بۇنىڭ بېشىدىكى ئېلىپ، ئېلىپ، ھەمزەتۇل ۋاسىل دەيدۇ-دە. شۇ ۋەجىدىن ھەمزەتۇل ۋاسىل كېلىپ قېلىپ قالسا، بۇ ھېلىقى ئىپئال بابىدىن باشقا ھەر قاندىقىنىڭ ھەمزىسى ھەمزە قەتئىي بولىدۇ. بۇنى ۋەسلى قىلىپ ئوقۇغىلى بولمايدۇ. ھەمزەتۇل قەتئىي. ئىلەيدىن باشقا ئۈچ ھەرپلىك ياكى بەش ھەرپلىك، ئالتە ھەرپلىك ما خىل پېئىللارنىڭ بېشىغا مۇنداق ھەمزە كېلىپ قالسا، ھەمزەتۇل ۋاسىل دەپ دېيىلىدۇ. ھەم بۇ مۇناسىپ بولمىغان بىر گەپ دېيىلىپ قېلىپ قالدى. بۇ سەرپكە ئالاقىدار بىر دېيىش توغرا كېلىپ قېلىپ قالدى. شۇڭا لا يمكن انعقاده دەپ ئوقۇش ناھايىتى ياخشى. ومما يؤيد أن الإجماع لا يمكن انعقاده أنه لو انعقد كان لا بد مستندا إلى دليل، لأن المجتهد الشرعي لا بد أن يستند في اجتهاده إلى دليل، والدليل الذي يستند إليه المجمعون إن كان دليلا قطعيا فمن المستحيل عادة أن يخفى، لأن المسلمين لا يخفى عليهم دليل شرعي قطعي حتى يحتاجوا معه إلى الرجوع إلى المجتهدين وإجماعهم. وإن كان دليلا ظنيا فمن المستحيل عادة أن يصدر عن الدليل الظني إجماع، لأن الدليل الظني لا بد أن يكون مثارا للاختلاف. يەنە ئۇ ئىجمانىڭ ئېچىلىش مۇمكىن بولمايدۇ دېگەننى قوللايدىغان پىكىرنىڭ قاتارىدىندۇر دەيدۇ. شۇ نەددام ۋە بەزى شىئەلەرنىڭكى يەنە ئىجما ئېچىلىشى مۇمكىن ئەمەس دېگەن پىكىرنى، شۇنى قوللايدىغان پىكىرنىڭ قاتارىدىندۇر دەيدۇ-دە، چوقۇم ئەگەر ئۇ ئىجمانىڭ ئېچىلىشى مۇمكىن بولسا، ئەگەر مۇنئەقىد بولسا ئىجما، ئۇ ۋاقىتتا لازىم ئۇ نېمە؟ ئۇ ئىجما دەلىلگە يۆلەنگەن بولۇشى لازىم دەيدۇ. دەلىلسىز ئىجما بولمايدۇ. كۈچلۈك بىر دەلىل قەتئىيغا يۆلىنىش لازىم دەيدۇ. ئەمما تەۋەن چىقىدۇ بۇنىڭ. نېمە ئۈچۈن دەلىل قەتئىي دېگەن گەپتە؟ چۈنكى شەرئىي مۇجتەھىد دېگەن لازىم، بۇ شەرئىي جەھەتتىكى ئىجتىھات قىلغۇچى، شۇنىڭكى يۆلەنگەي. بۇ شەرئىي ئىجتىھات قىلغۇچى ئادەم ئۆز ئىجتىھادىدا بىر دەلىلگە يۆلىنىشى لازىم. دەلىلسىز بۇ ئىجما مۇنئەقىد بولمايدۇ دەيدۇ. ئەم بۇ ئىجما قىلغۇچى ئېنىڭغا يۆلىنىدىغان دەلىل، ئەگەر دەلىل قەتئىي بولسا، ئۇ مىنەل مۇستەھىلى ئادەتەن يەخپا، ئەن يەخپا. ئۇ مۇھال ئىشنىڭ قاتارىدىكى ئادەتتە شۇ مەخپىي بولۇش مۇھال. دېمەك، ھەممە ئادەمگە ئۇ مەرۇپ، ئۇ گەپ تالاش تاس كەتمەيدۇ. مىنەل مۇستەھىلى ئادەتەن ئەن يەخپا. ئۇ مۇھال ئىشنىڭ قاتارىدىندۇر. ئادەتتە شۇنىڭكى مەخپىي بولۇش بۇ مۇھال ئىشنىڭ قاتارى دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى ئۇ ئاشكارا مەسىلىلەر ئۇ. قاچان بۇ مۇجمىئۇلنىڭكى، مۇشۇ ئىجما قىلغۇچى بولغان ئۆلىمالىنىڭ، مۇجتەھىد ئۆلىمالىنىڭكى دەلىلى، دەلىلى قەتئىي بولسا، بۇنىڭغا سەللەمنا دەيمىز، گەپ يوق دەيدۇ. چۈنكى مۇسۇلمانلار مەخپىي بولمايدۇ، بۇ مۇسۇلمانلارغا شۇ دەلىل شەرئىي قەتئىي، قەتئىي مەخپىي ئەمەس. ئۇنىڭ مەدلۇلاتلىرى ئېنىق. دەلىل شەرئىي قەتئىي بولدىما، ئۇ ئېنىق مەسىلىلەر ئۇ دەيدۇ. ھەتتا ئۇلار ھېلىقى موھتاج بولغاي ئۇلار، ئەي مۇسۇلمانلار، ئەي دەلىل شەرئىي قەتئىي بىلەنچۇ بىر مۇجتەھىدلارغا، مۇجتەھىدلارنىڭ ئىجماسىغا قايتىشقىچۇ موھتاج بولۇش ئۈچۈن، موھتاج بولغان قەدەر ئۇ ھېلىقى ئەگەر دەلىل ئۇ يەردە قەتئىي بولسا، مۇسۇلمانلار ئۇلارغا موھتاج بولۇپ، ئۇلارغا بېرىپ يۈرمەيدۇ. چۈنكى مۇسۇلمانلار مەخپىي بولمايدۇ مۇسۇلمانلارغا. دەلىل شەرئىي قەتئىي، بىر مەسىلە ئۈستىدە دەلىل شەرئىي قەتئىي بولغان بولسا، ئۇلار مۇجتەھىدلارنىڭ قېشىغىچە مۇراجىئەت قىلىشقا ھاجەت چۈشمەيدۇ دەيدۇ. ۋە ئۇلارنىڭ ئىجماغىمۇ قانداق قىلىشقا، مۇراجىئەت قىلىشقا ھاجەت بولغان قەدەر ئۇ ھېلىقى دەلىل قەتئىي شەرئىي بولۇپ قېلىپ قالسا، ئۇ ھېلىقى نېمە قىلىپ قالمايدۇ. ئۇلار، ئۇ مۇسۇلمانلار ئاممىسى ئۇ مۇجتەھىد ئۆلىمالارغا مۇراجىئەت قىلىش كەتمەيدۇ. ئەگەر دەلىل شەرئەن بولغان دەلىل، دەلىل قەتئىي بولسا. مەسئەلە مۇ يەردە. ئەگەر بولغان بولسا، ئاشۇ دەلىل مۇجتەھىدلار ئۆزىنىڭ ئىجما قىلىش جەريانىدىكى يۆلەنگەن دەلىل، دەلىل زاننىي بولۇپ قېلىپ قالسىچۇ دەيدۇ. دەلىل زاننىي بولۇپ قېلىپ قالسا، ئۇ مۇھال ئەقىلگە سىغمايدىغان ئىشنىڭ قاتارىدىندۇر ئادەتتە. شۇنىڭكى سادىر بولغاي چىققاي. دەلىل زاننىيدىن، زاننىي بىر دەلىلدىن ئىجما چىقىش بۇ ئەقىلگە سىغمايدۇ دەيدۇ. دەلىل قەتئىي بولسا، مۇسۇلمانلار ئۆزى ئۇنىڭدىن ئەھكام سۈزۈپ چىقىۋېرىدۇ. ئۇ مۇجتەھىد ئۆلىمالار ۋە ئۇلارنىڭ ئىجتىھادىغا مۇراجىئەت قىلىشقا ھاجەت چۈشمەيدۇ دەيدۇ مانا گېپى. ئەگەر ئۇ دەلىل زاننىي بولۇپ قېلىپ قالسا دېسە، ھەممە ئادەمگە مەرۇپ، ئېنىق مەسىلىلەركى دەلىل زاننىيدىن ئىجمانىڭ سادىر بولۇشى ئادەتتە مۇھال ئىش ئۇ. چۈنكى دەلىل زاننىي دېگەن ئىختىلاپنىڭ قوزغاپ قويىدىغان ئورنى بولۇپ قېلىپ قالىدۇ. دەلىل زاننىي دېگەن گەپ لازىم شۇنىڭكى بولغاي ئۇ بىر ئىختىلاپنى قوزغاپ قويىدىغان بىر دەلىل بولغان بولىدۇ ئۇ. ئۇ ۋەجىدىن بۇ نېمە ئىجمانىڭ ئېچىلىشى مۇمكىن ئەمەس دەپتۇ بۇلار. وقد نقل ابن حزم في كتابه الأحكام عن عبد الله بن أحمد بن حنبل قوله. چوقۇم نەقىل قىلدى ئىبن ھەزم زاھىرى دېگەن كىشى، بۇمۇ شۇ مەزھەپ پېشۋالىرىنىڭكى بىرسى ئەمدى. ئالاھىدە مۇجتەھىد دەرىجىلىك، بۇ بىر مۇجتەھىدلەرنىڭ بىرسى. چوقۇم نەقىل قىلدى ئىبن ھەزم ئەز-زاھىرى دېگەن كىشى ئۆزىنىڭكى ئەل ئەھكام دېگەن كىتابىدا. ئابدۇللا ئىبن ئەھمەد ئىبن ھەمبەلدىن، ئۇ كىشىنىڭ سۆزىنى شۇنداق نەقىل قىلدى. نېمە دەيدۇ؟ سمعت أبي يقول: وما يدعى فيه أو وما يدعي فيه الرجل الإجماع هو الكذب. من ادعى الإجماع فهو كذاب، لعل الناس قد اختلفوا ما يدريه ولم ينته إليه، فليقل لا نعلم الناس اختلفوا. ئاڭلىدىم مەن دەيدۇ، مېنىڭ ئاتامدىن دەپتۇ-دە. بۇ ئىبن ھەزم، بۇ كىشى كىمدىن؟ ئابدۇللا ئىبن ئەھمەد ئىبن ھەنبەلدىن. يەنى ئۆزىنىڭ ئاتىسى ئىكەن-دە، بۇ ئابدۇللا دېگەن بۇ ئىبن ھەزمنىڭكى ئاتىسى. ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن، دەيدۇ ئاتام. وما يدعي فيه الرجل الإجماع هو الكذب. بىر ئادەم ئىجمانى ئىددىئا قىلغان بولسا، ئىجما دېگەن مەۋجۇت. ئىجمانىڭ ئىنئىقادى، ئېچىلىشى ئادەتتە مۇمكىن دېگەن ئادەم بۇ يالغان سۆزلىگەن بولىدۇ. ئۇ يالغان ئۇ دەيدۇ. من ادعى الإجماع فهو كذاب. كىمكى ئىجمانى ئىددىئا قىلغان ئادەم، ئىجمانى ئادەتتە ئېچىلىش مۇمكىن. ئىجما، بۇ مەسادىر تەشرىئىيەنىڭكى ئۈچىنچىسى. بىز شۇنى دەيمىز، ئەھلى سۈننە ۋەل جامائە، ئەلھەمدۇلىللا. بۇنداق دەپ قارىغان ئادەم بۇ، ۋەلئىيازۇبىللا، نېمە دەپتۇ بۇ ئادەم؟ بۇ يالغانچى، كەززاپ دەپتۇ، ئەستەغپۇرۇللا ئازىم. بۇ چوڭ مەزھەپ پېشۋاسى بولغان ئادەمنىڭ دادىسى ئەمدى بۇ. لعل الناس قد اختلفوا بما يدري ولم ينته إليه. مۇمكىن ئىنسانلار قد اختلفوا ما يدري ولم ينته إليه. چوقۇم بۇلار ئۆزئارا نېمە قىلىپ قالدى؟ ئىختىلاپ قىلىشىپ قېلىپ قالدى ئۇلار. بىلگەن نەرسىنى. ما يدريه ولم ينته إليه. بىلدى، ئەمما ئۇنىڭغا تېخى نىھايىتىگە يەتمىدى. بۇ ھەقتە ئىنسانلار ئىختىلاپ قىلىشى مۇمكىن. فليقل لا نعلم الناس اختلفوا. دېيىش لازىمكى، بىلمەيمىز بىز ئىنسانلارنى ئىختىلاپ قىلدى، ئىختىلاپ قىلىش ئىنسانلار دېيىش لازىم. مانا دەپتۇ. وذهب جمهور العلماء إلى أن الإجماع يمكن انعقاده عادة. وقالوا إن ما ذكره منكر إمكانه لا يخرج عن أنه تشكيك في أمر واقع. وإن أظهر دليل على إمكان انعقاده فعلا. وذكروا عادة أمثلة لما ثبت انعقاد الإجماع عليه مثل خلافة أبي بكر وتحريم شحم الخنزير وتوريث الجدات السدس وتوريث الجدات السدس وحجب ابن الابن من الإرث بالابن وغير ذلك من أحكام جزئية وكلية. ۋە بەزى ئۆلىمالارنىڭ جۇمھۇرلىرى، جۇمھۇر ئۆلىمالارنىڭ كۆپىنچىسى شۇنىڭ باردىكى، جۇمھۇر دېگەنلىكىمىزدىن، ئۇسۇل پىقھى بارىسىدىكى جۇمھۇر دېگەن ئاتالغۇ. پەقەت ھەنەپىي ئۆلىمالىرىدىن باشقىسى ھەممىنى كۆزدە تۇتىدۇ. شاپىئىي، مالىكى، ھەنبەلى بۇلار جۇمھۇر دەپ ئاتىلىدۇ. ۋە بەزى ئۆلىمالارنىڭ جۇمھۇرلىرى شۇنىڭغا باردىكى چوقۇم ئىجما. ئىجمانىڭ ئېچىلىشى ئادەتتە ئۇ بولمايدىغان ئىش ئەمەس، بولىدۇ ئۇ. ئىجما مۇنئەقىد بولىدۇ دەپ مۇنداق دېدى. دېدى ئۇلار نېمە دەپ؟ شۇنى دېدىكى، چوقۇم ئۇ ئىجمانىڭ مۇمكىنچىلىكىنى ئىنكار قىلغان، ئىنكار قىلغۇچىلار، ئىجمانىڭ ئىمكانىنى ئىنكار قىلغۇچىلار تىلغا ئالغان نەرسە، ئۇ بىر يۈز بەرگەن ئىشتا شەك قىلىپ قېلىشتىن چىقىپ كەتمەيدۇ. چىقمايدۇ ئۇ نەرسە، شۇنىڭغا چوقۇم ئۇ شەك قىلغانلىقتۇر، مۇشۇ يېڭى يۈز بەرگەن مۇشۇ مەسىلىلەر، مۇشۇ بىر ئىش ھەققىدە شەك قىلغانلىقتىن باشقىنى دېرەك بەرمەيدۇ. ئاشۇنىڭدىن چىقىپ كەتمەيدۇ ئۇ مەسىلىلەر. بۇ ئىجمانىڭ نېمىسىنى، ئىمكانىنى ئىنكار قىلغانلار بۇ يېڭى يۈز بەرگەن مەسىلە ئۈستىدە شەك قىلىپ قالدى بۇلار دېيىشتىن باشقا ئەمەس بۇ، دەيدۇ. گەرچە ئۇنىڭكى، ئەگەر ئاشكارا قىلىنغان بولسىمۇ دەلىلنى، ئۇ ئىجمانىڭكى مۇنئەقىد بولۇشىنىڭكى ئەمەلىيەتتە مۇمكىن ئىكەنلىكىگە دەلىل ئاشكارا قىلىنغان بولسىمۇ، ئەمما بۇ ئىجمانىچۇ، ئىمكاننىڭكى ئىنكار قىلغۇچىلار تىلغا ئالغان نەرسە، بۇ ئەمر ۋاقى ئۈستىدە شەك قىلىشتىن باشقا گەپ ئەمەس بۇ. ۋە تىلغا ئالدى بۇ جۇمھۇر ئۆلىمالار بىر قانچە مىساللارنى بىر ئىجمانىڭچۇ مۇنئەقىد بولغانلىقىنىڭ سۇبۇتى ئۈچۈن. مەسىلەن، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭ خەلىپە بولغىنىغا ئوخشاش. بۇ ئىجما بىلەن بولغان دېمەكچى-دە. توڭگۇزنىڭكى يېغىنىڭ ھارام قىلىنىشىغا ئوخشاش. ۋە چوڭ ئاپىنىڭكى مىراس، چوڭ ئاپىغا مىراس بەرگەنگە ئوخشاش سۇدۇسنى. وتوريث الجدات السدس. مىراستا بۇمۇ ئىجما بىلەن سابىت بولغان دېمەكچى-دە. ۋە ئوغۇلنىڭ ئوغلىنىڭكى مىراستىن ئوغۇل بىلەن مەھجۇب بولغىنىغا ئوخشاش. بىر ئادەم ئۆلۈپتۇ. ئۇنىڭ ئوغلى باركەن. ئۇ ئوغلىنىڭ ئوغلى باركەن. ئۇ ئادەمنىڭ نەۋرىسى باركەن دەيلى. نەۋرە ئوغلى. ئەمما ئۇ نەۋرە ئوغلىغا، نەۋرە بالىسىغا ئۇنىڭغا مىراس تېگەمدۇ دېگەندە، ياق. ما ئۆزىنىڭ ئۆز ئوغلى سۇلبىدىن بولغان، بىر دەرىجە ئۆزىگە يېقىن بولغاندىكىن، ئانىڭكى ئۆز ئوغلىنىڭكى مەۋجۇت بولۇشى بىلەن، ھايات بولۇشى بىلەن، ئاۋۇ ئوغلىنىڭ ئوغلىچۇ مىراستىن مەھرۇم قالدۇرۇلىدۇ. مىراستىن مەھرۇم. بۇمۇ ئىجما بىلەن سابىت بولغان دېمەكچى-دە. ۋە بۇنىڭدىن باشقا نۇرغۇن جۈزئىي ۋە كۈللىي ئەھكاملاردىن. والذي أراه الراجح. والذي أراه الراجح لأن الإجماع بتعريفه وأركانه التي بيناها لا يمكن عادة انعقاده إذا وكل أمره إلى أفراد الأمم الإسلامية وشعوبها، ويمكن انعقاده إذا تولت أمره الحكومات الإسلامية على اختلافها، فكل حكومة تستطيع أن تعين الشروط التي بتوافرها يبلغ الشخص مرتبة الاجتهاد، وأن تمنح الإجازة الاجتهادية لمن توافرت فيه هذه الشروط، وبهذا تستطيع كل حكومة أن تعرف مجتهديها وآراءهم في آية واقعة. فإذا وقفت كل حكومة على آراء مجتهديها في واقعة واتفقت آراء المجتهدين جميعهم في كل الحكومات الإسلامية على حكم واحد في هذه الواقعة، كان هذا إجماعا، وكان الحكم المجتمع عليه حكما شرعيا واجبا اتباعه على المسلمين جميعهم. ئەمدى ئانداق بىر نەرسىنىكى كۆرۈمە ئۇنىچۇ راجىھ، كۈچلۈكرەك دەپ كۆرۈمەن. چوقۇم ئىجما ئۆزىنىڭ تەرىپ ۋە بىز ئۇنى يۇقىرىدا بايان قىلغان تەرىپ ۋە ئەركانلىرى بىلەن بولغان ئىجما. ئۇنىڭ مۇمكىن بولمايدۇ ئادەتتە ئۇنىڭ ئېچىلىشى. قاچان تاپشۇرۇلسا بۇ ئىجمانىڭ ئىشلىرىنىچۇ، بۇ ئىسلام ئۈممەتلىرىنىڭ نورمال شەخسلىرىگە، ئۇنىڭ خەلقىگە تاپشۇرۇلسا، توغرا، ئۇ ئادەتتە ئۇنىڭ ئېچىلىشى مۇمكىن ئەمەس. بۇ ئىجمانىڭ تەرىپ ئەركانىغا قارىغاندا، ئۇنىڭغا سالاھىيەتلىك بولسا بولىدۇ. ئۇنىڭغا يۇقىرىدا بايان قىلغان تەرىپ ئاشۇ مۇتەۋەففىر كامىل بولسا بولىدۇ. ئەمما ئۇنىڭ خەلقىگە نورمال، ئۇنىڭغا تاپشۇرۇلسىچۇ، ئۇ ئېچىلىشى مۇمكىن ئەمەس. ئۇ مۇمكىن بولىدۇ، ئۇنىڭ ئېچىلىشى قاچان؟ قاچان ئىگە بولسا، ئاش ئىجمانىڭ ئىشىغا بىر ئىسلام ھۆكۈمەتلىرى، ئۇ ئىسلام ھۆكۈمەتلىرىنىڭكى ئوخشاشمىغان ھالدا، ئىسلام ھۆكۈمەتلىرى ئۇ ئىجمانىڭ ئىشىغا ئىگە بولسا، ھەر ھۆكۈمەت قادىر بولىدۇ-دە، شۇنىڭكى مۇئەييەن قىلىپ بەرگەي. فكل حكومة تستطيع أن تعين الشروط. ھەر قانداق بۇ ئىسلام ھۆكۈمىتىچۇ قادىر بولىدۇ، شۇنىڭ قادىر بولىدۇكى، مۇئەييەن قىلىپ بەرگەي شەرتنىكى، ئاش شەرتنىڭكى كامىل بولۇش بىلەن بۇ شەخس ئىجتىھاد دەرىجىسىگە ئەنكىن يېتەلەيدۇ دەپ، مۇشۇنى ھەر قانداق ھۆكۈمەت بۇنى نېمە قىلىپ بېرىش كېرەك؟ كامىل قىلىپ بەرگەي دەيدۇ. ۋە بۇنىڭغا ئىجتىھادتىن ئىبارەت بۇ رۇخسەتنى بېرىش كېرەك، بۇ ئىجازەتنى بېرىش كېرەك. پالان ئادەم كىمگە؟ بىر كىشى ئۇنىڭ ئۇ ئادەمدە مۇشۇ شەرتلەر كامىل بولدى، مۇشۇ ئادەمنىڭ مۇشۇ ئىجتىھات قىلىشقا سالاھىيەتلىك دېگەن ئوخشاش ئىجتىھات ئىجازىتىنى بېرىش كېرەك بۇ ھۆكۈمەت، ئىسلام ھۆكۈمەتلىرىنىڭ ھەر بىرسى دەيدۇ. مۇشۇنىڭ بىلەن ئەنكىسى قادىر بولالايدۇ-دە، ھەر قانداق بۇ ئىسلام ھۆكۈمىتى نېمىگە دېسە ئۆزىنىڭ مۇجتەھىد ئۆلىمالىرىنى تونۇش قادىر بولالايدۇ ھۆكۈمەت كونتروللۇققا ئالغاندىن كېيىن. ۋە ئۇ مۇجتەھىد ئۆلىمالارنىڭ كۆز قاراشلىرىنى تونۇشقا قادىر بولالايدۇ. ھەر بىر في آية واقعة، ھەر بىر ۋەقەلىكنىڭكى نېمىسىدە بىر ئايەت، ئايەتلىرىدە. في أية واقعة، عذرا، في أية، قانداق بىر ۋەقەلىك، قانداق بىر يېڭى مەسىلە بولسا بولسۇن، ھە، في أية واقعة. قانداق بىر يېڭى مەسىلە ھەققىدە. مەسىلەن، قاچان توختالسا، ھەر بىر ھۆكۈمەت، ئىسلام ھۆكۈمەتلىرى ئۆزىنىڭ مۇجتەھىد ئۆلىمالىرىنىڭ كۆز قارىشى توختالسا، بىر يېڭى مەسىلىلەردە ۋە بىرلىككە كېلەلسە، پۈتۈن مۇجتەھىد ئۆلىمانىڭ ھەممىسىنىڭ كۆز قارىشى، مۇشۇ ئىسلام ھۆكۈمەتلىرىنىڭ ھەممىسىدىكى مۇشۇ مۇجتەھىد ئۆلىمانىڭ كۆز قارىشى، كۆز قارىشى ھەممىسى بىردەك بولسا، بىر ھۆكۈمگە، مۇشۇ بىر مەسىلە ئۈستىدە. بۇنىڭ ئىجما بولغان بولىدۇ دەيدۇ. بۇنىڭغىچۇ ئىجما قىلىنغان ھۆكۈم، ئانىڭدىن كېيىن ئۇ ئەگىشىش ۋاجىپ بولغان شەرئىي بىر ھۆكۈم بولغان بولىدۇ. كىمگە ئەگىشىش ۋاجىپ بولغان؟ ئەگىشىش ۋاجىپ بولغان مۇسۇلمانلار ئاممىسىنىڭ ھەممىسىگىچۇ ئەگىشىش ۋاجىپ بولغان شەرئىي بىر ھۆكۈمگە ئايلىنىدۇ، ئۇنىڭ دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.